السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، سب توں پہلے تساں اے چھوٹے جیݙا ویڈیو دا کلپ ݙیکھو چا۔ باقی اللہ پاک بہتری کریسی۔ وساخ تے بیگنے توں ڈیگا نہیں میݙا، ٹھیک ہے؟ جݙاں چٹ چڑھ روڈ دے اتے بے غم تھی کے پھردے ہن وار، ہک پاسوں لاتھا ہوندے دی وات پٹی پیا ہوندے، پیو کھکھ آلی انگل اتے کیتی پیا ہوندے۔ باقی اللہ پاک بہتری کریسی، تاں میکوں مجبور ہن کیتا منجھیں توں، ٹھیک ہے؟ مائی ولا جا میݙی ولا توں ہمت، میں مائی تے کوئی اتنا مندے کن نہ اپݨا، ٹھیک ہے؟ جی دوستو، اے ویڈیو ݙٹھی وے، اے کلپ بݨایا کہیں؟ اے بݨایا جی سچا جروار۔ اس دی اے ویڈیو ݙیکھ کے بڑا افسوس لڳا ہے۔ تو دوستو، ہک بندہ اس دنیا توں چلا ڳئے، او اللہ پاک دے حضور پیش تھی ڳئے، اللہ پاک دی عدالت وچ حاضر تھی ڳئے۔ جیڑھا اس دا حساب کتاب ہے، او ڄاݨے تے اللہ پاک ڄاݨے۔ کہیں بندے دا حق نہیں بݨدا کہ جیڑھے اس دنیا توں ٹر ڳئن، انہاں دے بارے چ اے جئیں نازیبا الفاظ الواوے۔ اس ویڈیو کوں ݙیکھ کے ٻہوں افسوس لڳا ہے۔ حق نہیں بݨدا اس دا کہ ہک مرحوم دے بارے چ اے جئیں الفاظ او الواوے ہا۔ دوستو، اس دے گھر آلاں کوں کتنی تکلیف تھئی ہے، اتنی تکلیف تھئی ہے کہ میں کیا ݙس سڳداں۔ جیڑھے ساکوں اتنی تکلیف تھئی ہے، کوئی میرا واقف نہیں، میں جی اوندے نال ملاقات کو نہیں، صرف سوشل میڈیا دے اتے شاکر کھکھ کوں ݙٹھا ہے۔ تے اس دے اے الفاظ سݨ کے بڑا افسوس لڳا۔ اس دا بھرا بکر کھکھ، اللہ پاک اوکوں سلامت رکھے، او ہݨ اس دشمنی دے وچ کݙاں وی او سوشل میڈیا دے اتے نہیں آیا۔ کݙاں اوں کہیں کوں دھمکی نہیں ݙتی، کݙاں اوں کہیں کوں پوزے نہیں ݙتے۔ آرام نال جیڑھا نا او اپݨے ٻچاں کوں تے شاکر کھکھ دے ٻچاں دی ذمہ داری اس قبول کیتی ہوئی ہے۔ لیکن ہݨ اس ویڈیو دے نال بکر کھکھ مجبور تھی ڳئے ویڈیو بݨاوݨ تے اس دا جواب ݙیوݨ واسطے۔ اے تساں ہݨ ویڈیو ݙیکھو بکر کھکھ دی، جیڑھا شاکے کھکھ دا بھرا ہے، اوکوں جیڑھی تکلیف تھئی ہے نا، اے ہݨ اس دی زبانی تساں سݨو۔ رمزی نیازاݨی، میں تیرے نال مخاطب تھی کے الیندا پیا۔ میکوں حرص ہے جیڑھے جہان دنیا توں رخصت تھی ونڄن، انہیں وی ٹارگٹ کریندا رہندے۔ توں جیڑھا آپ کوں سچا ہی سمجھدیں، اپݨے آپ کوں لومبی سمجھدیں۔ تھوڑی جی گریبان اچ جھاتی پاویں، اوندے بعد توں بکواس کریں ہا۔ میکوں سوشل میڈیا تے کوئی آوݨ دا شوق کائنی۔ سمجھئی؟ اے شوق ہے تہاکوں۔ توں تے ہولے تھان کر کھڑکدا ودیں۔ ڈیکھ ڈیکھ تے نہیں کھڑکدے، ڈیکھ ڈیکھ تے۔ ڈیکھ ڈیکھ تے جیڑھا نچدے او تے پتہ تے ہے پیا، سمجھدار ہے نا۔ جیڑھا بھولوں ڈیکھ ڈیکھ تے نچدے، توں وی بھولوں۔ سمجھئی؟ اوں توں بعد اے میݙی نصیحت سمجھیں۔ جیڑھی جہان دنیا رخصت تھی ڳئے، انہاں دے بارے ولا غلط الفاظ نہ لاویں۔ اگر گریبان جھاتی پواں تے کجھ نظر آیا تاں تیکوں کیویں ملن گفٹ؟ ہیں؟ کیویں توں گفٹ ملن؟ جوان سݨی دے آنی؟ تیری وجہ کہ تیں میکوں مجبور ہن کیتے میں لائیو چلا، سمجھئے نا؟ نہ تو میکوں لائیو چلݨ دا کوئی شوق نہیں، کوئی میکوں اڄ تک میں ویڈیو نہیں بݨائی۔ لیکن جیلے ہݨ شاکا بیسی گزر ڳئے نا، او شہادت دی انگل کھڑی کیتی پیا، توں بکواس کریں پیا نا، جاہل لوک کی ہے نا، تو کجھ پتہ ہے؟ تو پتہ ہے کجھ دا؟ جی دوستو، اے ہݨ ویڈیو ݙٹھی وے، اے شاکے کھکھ مرحوم دا بھرا ہے، بکر، ابو بکر ناں ہے، بکر کھکھ سݙیندن اس کوں۔ ݙیکھو اس کوں کتنی تکلیف تھئی ہے، اس دے ٻچاں کوں کتنی تکلیف تھئی ہوسی، اس دے ٻئے گھر آلاں کوں کتنی تکلیف تھئی ہوسی، یاراں دوستاں کوں کتنی تکلیف تھئی ہوسی۔ تاں کم از کم انسان کوں سوچݨا چاہیدا ہے۔ ہݨ 23 مئی 2023 کوں شاکا کھکھ اس دنیا توں چلا ڳیا ہے۔ اور دوستو، اس کوں جیڑھے پچھلے پاسوں فائر کیتے نے، سر دے وچ اس کوں فائر لڳے ہن۔ جس ٹائم بندے کوں سر دے وچ فائر لڳدن، بندے دا دماغ ڈسکنیکٹ تھی ویندا ہے۔ لیکن تساں ݙیکھو کہ جس ٹائم شاکا کھکھ تلے ڈھٹھا ہے نا، اس شہادت دی انگلی اتاں کیتی ہوئی ہے تے کلمہ اوکوں نصیب تھیے، مردے ویلے اوکوں کلمہ نصیب تھیے، کلمہ اس پڑھے شہادت دی انگل اتاں کر کے۔ اس شہادت دی انگل جیڑھی اس کھڑی کیتی ہے، آخری ٹائم دے اتے ایں بندے اس دے اتے ساری ڳالھ کیتی ہے۔ کیا اے مناسب ہے؟ کیا اوکوں اپݨے رویے تے غور نہیں کرݨا چاہیدا؟ یار، ویڈیو تساں بݨاؤ، جیڑھا کجھ کرو بݨاؤ۔ اگر تساں بھائی جان کوئی تہاݙے آپت دے دشمنیاں ہن، معاملات ہن، جیڑھے بندے جیندے ودن انہاں نال تساں ڳالھ کرو۔ ہݨ سچے جروار دی جیڑھی مخالفت ہے، او سیف اللہ ہوݨی نال چلدی ودی ہے، غفور نال، سیف اللہ نال، شاہد ہوݨی نال چلدی ودی ہے۔ تو ویڈیو توں انہاں دے بݨیندا ٻیٹھا تے وچ اس دا حوالہ کیوں ݙتا؟ خواہ مخواہ ٻئے کوں چھیڑݨ والی ڳالھ ہے۔ ہݨ کݙاں اس ویڈیو نہیں بݨائی بکر کھکھ، ہݨ او بندہ مجبور تھی کے سوشل میڈیا دے اتے آئے۔ اس بکر کھکھ کوں خواہ مخواہ دشمنی دے وچ دھکیلا ویندا پئے۔ ہݨ خواہ مخواہ او اسلحہ وی چیسی، سارا کجھ کریسی، تاں اے جیڑھا کم تھیے، بہت غلط تھیے۔ اساں ہݨ سچے جروار کوں ایہو کجھ آکھ سڳدے ہیں کہ میرا بھائی، توں مہربانی کر، اس دی تردید کر۔ ٹھیک ہے، تہاݙی مخالفت ہے، لیکن جیڑھا مخالف وی ٹر ونڄے نا، اس دے بارے چ کوئی نہیں الویندا۔ کہیں مرحوم دی کوئی بندہ ڳالھ کریندی پئی ہے تاں ہر بندہ آہدا، یار اللہ بخشے، اس دی مغفرت دی دعا کریندن۔ کݙاں اوکوں ایجھے برے الفاظ نال یاد نہیں کریندے، جیویں ایں سچے جروار کیتا ہے۔ سچے جروار ݙو ترے بندہ ٻنہاں کوں وی ٹارگٹ کیتا ہے۔ ٻیا ہک نہایت ہی شریف آدمی ہے، سیف اللہ لشاری۔ تساں ویڈیو اس دی چا کے ݙیکھو، اس ہمیشہ جیڑھی ویڈیو بݨائی ہے، مثبت بݨائی ہے، ہک اچھا پیغام ݙیوݨ واسطے بݨائی ہے۔ ہݨ ویڈیو دے وچ اس سیف اللہ لشاری کوں we target کیتا ہے۔ اس ہک ویڈیو بݨائی ہے کہ یار سوشل میڈیا دے اتے اے پوزے پنگے نہ ݙیو، نقصان نہ کرو، اڳے ٻہوں نقصان تھئے پئے۔ تاں اس دے رشتہ داراں نال رابطہ کیتا ہے، سیف اللہ دے رشتہ داراں نال کہ یار اس کوں آکھو ویڈیو ڈیلیٹ کرے۔ انہاں سیف اللہ کوں آکھیا، سیف اللہ اس دی ویڈیو ڈیلیٹ کیتی ہے چا۔ وت جیڑھے ڳالھ ختم تھی ڳئی تے وت اوندے خلاف ویڈیو بݨاوݨ دا کوئی تک نہیں بݨدا۔ کہیں لے اے سیف اللہ کوں ویڈیو بݨا کے دھمکیاں ݙیندا ٻیٹھا ہے، کہیں لے کیویں، کہیں لے کیویں۔ یار انج نہیں ہوندا۔ دشمنیاں ضرور بھگتاؤ، لیکن جیڑھے اس دنیا توں ٹر ڳئن دوستو، انہاں دے اتے جیڑھا نا کجھ مہربانی کرو، انہاں کوں ٹارگٹ نہ کرو۔ ورثا کوں بڑی تکلیف تھیندی ہے۔ جیڑھا اس دنیا توں ٹر ڳئے نا، اس دے ورثا کول پچھ کے ݙیکھو، جیڑھے روزانہ فجر شام اس کوں یاد کریندن۔ کم از کم اس دے گھر آلاں دا تاں خیال رکھو۔ ساݙا تاں اسلام اے چیز دی اجازت نہیں ݙیندا کہ اساں کہیں مرحوم دے بارے چ کوئی غلط الفاظ الواؤں۔ جی دوستو، کل وت ویڈیو بݨیساں انشاءاللہ، جیڑھا اس سیف اللہ کوں دھمکیاں ݙتیاں تے ولا سیف اللہ اس کوں ݙتیاں، او کل تہاکوں میں ایندی پوری تفصیل ݙسیساں۔ اڄ میں تفصیل اوندی کٹھی کریندا پیاں۔ تے کل وت انشاءاللہ زندگی رہی تاں ملسوں ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔